السلام علیکم سنگتک نما مہربانی ننے یاد کرے نن بھی نما انشاءاللہ خدمت ٹی ان سلو کن انتظار ٹی یر سنگتا تو ملیون جو وقت سے ٹی خدا نہ طرفا مسرا تو ملیون اسٹیلو تو اس چونکو کو قصہ نما خدمت ٹی پانی کی نہ بھاز ننے ہیتنا بھی گنجائش افق ننے کی نہ آپریشن خانہ نہ پوس کو مسنے انجو نما سنگتا تا خاطر کی دا سامن چونکو کو قصہ بھی نہیں پھرنے اس غریب شخص سکا جنگل ٹی ہنا کا دام شاہ کا چکاتا نہ پھاسے پہ کہے سک شارٹی تینا کرے کا چکاتے بہا اس وقت بادشاہ پیشنگا سا شکار خانہ ہنا دے چکاتے خانہ ہی تو پایت خبر دا امرو چکو امرو نہ پائی غریب سے اٹھتینا جنگل ٹی دام شاہ ودا چکاتے ہلے ودی بہا کے تینا چونکاتا خاطرہ تو دا بادشاہ دا تنگ کرے پیدا چکاتے جلکن نہ ای خرچ حق سارے عید چوٹنے نہ پائے بادشاہ سلامت نہیں بادشاہ صلی اللہ نے گنج تے سنے لیکن کن کہنا روزگار کا جوانے بھاس تنگ کرے تو پایا یالا کر پہ تو چکاتے دادے ہم پہ فہتر پہ اناڑے تینا وزیر وکیلاتے پیدا صدانا خورا کے صوب شام جندناتا چھناتا تو ترسا کرے قدرنا شانے ہنن دادے ترسا کے راز دے بادشاہ ولدہ پیشنگا شکار جنگل ٹھینا ہنن خانہ اسے ہرنی سنانا رندڑ تما اوڑے داڑے بھاز مر ہنا دے بھاز باسستن گرمیاں سے خاصٹی یا پھر بیٹے تینے سعیدیاں تہنا تو دا تنگانے نا سما کرے تو یا اللہ کی بس ارانگان ارائیں کا بدانا ہوش بالکل اللہ تا تینا علاقے تینا وطن بھی تیتا ہوگا کہ ارانگان بس ارائیں کا اڑا دا ہنن ہنا منا وقت مس دا ہنا جنگلات دادے بعض وقت گزرے گا پنچ وقت اگر دادے اگر تو شش تو یا دا ہنن گزرے گا پٹیار بادشاہ خانتوس دانا غریب نہ پچا کھرنا دا سبینا نوٹ رختنا پنا تام کو نیکی کا داڑے ہنن قدرت اس جاگا سے بس اس پسی سے کھانا پسی بینا یار کونے ہننا تے ہورا ایون سیر کپر اس دانا کونے دا س میڑے بناڑے دا کمیز نہ تریڑ کس سناٹی مچ کے گڑا اس جاگا تولی کونے تا تو ہننا کوننگٹی ہیس مچ کرے ہیس توس دا س کوننگٹی شروع کرے اس فقیر سن بس کرے آہے اللہ تو دا نا فقیر خانہ ہنافتے تینا بینے دے خدا کرے دافتے ہنا فقیر تس دا سا بینا نناڑے آرام بفقت بیٹے نے تین سے خاٹی مچ تنگانے نا سما کرے تو اے اللہ پاروس کنا ہوش بھی گارن کی کنا علاقہ کنا وطن دا طرفاٹے تو ہنن چریں گے سا آخر بس تینا علاقہ ٹی پیشنگا مران کس خنا تا خوف کر خلیسو دے چا آدم خور سے دے چا انت سے ہر کس ہراد کر کی دا بلاس بننگا ٹیے داورا یار مران سمٹ خلول کو یا پین تا ہننا کا تین ارتوار کرے کہ ایرے نما بادشاہ اٹھ کنا دا حالے کنے خل پیرے آخر مخلوق مچمز بس سوال کرداد دیر سیرب میرب کیر سلار صاف کیر تخارتن دا سب پارے حکم کرے کہ کرنے کی خیرات شروع کبو لیکن تمام امیر غریب فقیر ہنتس کرے بری ساکونی ساکار بھائی ٹھیک ہے شروع کر بادشاہ نا خیرات اعلامس ہستین ہر کس برسا لیکن بادشاہ ہننا حکم کرے ہر کس کنگ دا کا بشمس او دے اسی کنیا گدرے رے ایو اسے سوال اس کروٹ گڑا کائے تو ہر کس برے کونے پیبا بادشاہ خواہی نے خوف کرے یار بادشاہ خواہی نے دے چا انت حال مریک پای بلی خدا تینے میں جوانو دعوت سسورے بادشاہ نہ خواہی تو خوف سے پای بابا ہم بو تو صحیح ہر کس کائے کہ انت ہننا سوال لے پایت خبر خر کرے انت سے خوش مسنت سے جیسے دیر چاہے کہ خر کرے نہیں دیر خوش مسنے دیر ہنن آخر ہر کس جواب بفکلے سائن سا ہننا قدرت فقیر ہرا کہ جنگل ٹی پیسی تی خانہ سزیان تا ہلکس کنگس ہننا بھی ہننا خیرات ری بس تسو تیرخ کنگ بش مزرائی مننگا ہلکو فقیر پای بادشاہ خواہی نہیں پای بیلی ای ہننا ارغاتن ما پنڈی و تیون میں کنے بادشاہ دپ بو آخر یہ انت دوہ سے ٹیلن پای بابا دوہن تو مننگ کپک دا کل بندغات دیکھ لکھ دا سنی پھاسی چوفنے فقیر غریب ڈک سا آخر دیر ہنار تا میڑے خاناتن بادشاہ بھی چاہے خوف کے پائے فقیر خوف کپا یہ سوالس کے پائے کنی فقیر انت نہیں سوالس کرو سی تو فقیر و بندہ سے سوال کرک وزیر سے آنتے نا وکیل سے آنتے نا کہ سوالاتا جواب تیر بادشاہ تا پایا کنا سوال سے آسانو ایت خبر خر کرے انت سے خوش مسنت سے پائے بادشاہ سلام خر کرے چکاتا جلا کر فنگان خوش مس پسیتا تسان پائے واقعی حقنا فقیر انت سے حقنا فقیر سے سوالنا کا جواب تسوس بس وزیر وکیلا تینا پائے ہننا غریب پار پنی الہن تینا ہنت کی کاروبار سرے کنے تو بھئی نا روزی ایت اس کا نکارو پٹ اس تو وہ تا کچاری ٹیسونا انیو نما کچاری ابا سنونا ناوارا